أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين يا رب العالمين. اللهم يا حي ويا قيوم، اللهم يا حي ويا قيوم، اللهم يا حي ويا قيوم. اللهم ارزقني علما نافعا وقلبا خاشعا ولسانا ذاكرا وعمرا طويلا صالحا وحياة طيبة ونية خالصة لوجهك الكريم يا رب العالمين. سلاو رحمت برکت دلوانیا خدا لسر و توان بگلی گهدار و خواندوان هجا و برومت. خدای دلوان هم د دنیای دا هم جی د آخرت دا جیانه که خوش پارا و بکه و بگرنه جمروفین هری باش هری قنچ و بگرنه شوبدارین دوزا حقه دوزا راستی و لبال مظلومان لبال دادوران لبال حقیب ده تجه گرتن و نده دیر کرن جوی راستی انشاءالله بإذن دستور رب العالمین. امی درسا 21 یا درسا داوی جنوبها را سیده خانی امی بخوینن. نهارا بروجو بیاتا بشف من الجهل فراج جهل برف. نهارا بروش امد بیجم بروش کردی بروجه عربی نهاره. بیاتا بشف کردی بشف عربی بیات. من الجهل فره جهالتی برفه جهل برف. شو معنی برایه؟ یعنی کردی جهل برف جنزانی برفه عربی من الجهل فره تیب کارانیم. شما سیده خانی ها گوتیه گلی حوالا لورا جهالتی حقیقتا بنگه ها همی خرابیانه همی رزیلتیانه بنگه ها توای باش و ماینانه جهالتی جبونایی گوتیه جهالتی براوه و حقش مرفجه براوه. سیده بدیع زمان هزار رحمه خدا لیبه کود بجه گلی کردان دم واسیت کل کردان بجه دجمنه و سه تشتن یعنی دجمنتیه تو کسی نکن تو ارقی تو نجاده تو گلی نکن دجمنه و سه تشتن یعنی سیدان دجمنه ما نشانه ما دایه. یکمین دجمنه و بجه دجمنه ما بجه جهالتیه نظامتی. دویمین اختلاف نیکیتی. سیمین فقیرتیه. دهنبر وان دجمنان دا دوی ام چان بکن ام دهنبر نظامتیه دا دوی ام بخوینن زانابن. دهنبر نیکیتیه دا دوی ام یک بن ام هیزو قوت خواه بخنه یک ام دجمنتیه هف نکن. ام جبونا هنک تشتین دنیاوی هنک فکر و رامان بارادای دوی ام دجمنتیه هف نکن. ام بزان بن که ام نیک بن ام یک و یک هرن گر هون نبن یک دیون هرن یک بی یک. و یه سیامین جی دوی دهنبر فقیرتیه ده ام هیرا مسلک و صنعتان ببن هیرا تکنولوژی ببن جاوه خواه کن بتشتی بارادای نه ام بخواه بتشتی که ما پیش وطیخن هم دنیای ده هم آخرت ده ام مشغولی وان تشتان ببن راشته که گل لک هجایه. والله ام گهداری سیدا بکن ام وصیتی نوی در باز جیان آخوا بکن تیرامه هیا. فإن كنت ترجو طريق النجاة فخذ مسلك المظهر المعجزات. فإن كنت اگر تو ترجو تو هیوید که طریق النجات ریا خلاصیه اگر تو ریا خلاصیه ریا سرفرازیه تو خوزی و هیوید که ناو نشان دیاره فخذ تو بگره مسلك المظهر المعجزات ادرس اوه یعنی ناو نشان اوه تو ریا که معجزاتان اشکرت که ریا حضرت محمد مصطفی تو ریایی بگیره براستی بدرستی نه بخواباندن بحیله بدرستی تو ریایی بگیره ده تو خلاص ببی. معجزات گلی هوالا معنا آنینا تشتین که بشر یعنی مروف نکاروان تشتان بینن وکا چه که رسول خدا علیه الصلاة والسلام به اشارت تلیا خواه که هی برچاوه مشرکان بید دو شخ برچاوه وانش رسول خدا معجزه خواستن رسول خدا دانشانه وان لیساد حیف و مخابن دما قلب کور به تو تشتیشی قبول ناکه
و امینا که یعنی که کیت کاره اوها بینه به اشارت که که حیبت دوشق و که آویتنا قمچه که آخر دناوا کوما مشرکان دا که چاوه وان طاری کر دنیا البر چاوه وان طاری کر ایدی نکاریم ببینن افجی معجزه که اجا او ریا که معجزاتنا اشکرده که ریا حضرت محمد مصطفى توی ریه بگره خود تعالی مجوریه جدا نکه انشاءالله لما أوحي المصطفى فاستمع بسمع الرضا فاعتقد واتبع لما أوحي المصطفى أو تشاكو حضرت پیغمبر هاتیه وحی کرن کو قرآنه فاستمع تو گوهداری بکه یعنی گوه خواه که گوهداری قرآن بکه که قرآن چه ده بیشه پیام خدا چیه تیدا خواه کن بخوینن بزانبن معنی وان هنه معالی وان هات نچه کرن به کردی به ترکی به همه زمانان هاتیه ورگراندن گر هون عربی نظام بنجی یعنی ریا کمرو فهم بکه الحمدلله همه آمادنه صفره حاضره دوی معرف جه استفاده بکه جا تو گهداری بکه جه بسمع الرضا بسعکرنا راضی بینه نکو اعتراض بکی راضی به قبول بکه بزن بتشی که خدا تدا گوتی همه راستن شبهه و تردد تدا تنه ها گر هنک تشت لگور معرف خواهش نه او کیم بونا معرفه او هشه معرف نکهایه عقل معرف تیره نکریه حاشا نکود که ماسید قرآن پیروزده هایه آن هنک از خدا محافظه که لگور ذهن و فکر خانه قرش دینن معنی ددنه او که ماسیوانه یعنی تخوازن حاشا لگور رامان خانه قرش هشمندیا خانه گنی که همچه نجات پرستی پان رو هایه آن اوائه که دنه تینن شیروه دکن راستی قرآن نابیشن فاعتقد تو اعتقاد بکه یعنی باور بکه توایی و تابع ببه هم باور بکه هم تابع ببه یعنی در بازش یا نخواه بکه یعنی همه گهداری کرنه باور کرنه تنه نه توی مرو لپیجی بچه که مرو لپی نچه مرو جه فایده نابینه بزانین تنه نابه بخواندن تنه نابه بباوری تنه نابه توی مرو لگوری باوریه حرکت بکه بمشه أصلي على شافعي أحمد فلا تنس يا شافعي أحمد أصلي الصلوات دم على شافعي لسر شفاعة كروغي خواه ايوه كو شفاعة متكي إن شاء الله هيفيد كو حضرت پیغمبره أحمد كو حضرت محمد كو نوه كي حضرت محمد كو أحمد يعني الصلوات لسر ويد دم سر حضرت پیغمبر دادم و ابیه بید که مدجن فلا تنسه یا محمد تو بیر نکه یا شافعی یا شفاعت کروغ من یعنی یا محمد تو کی بیر نکه احمد تو احمد خانش بیر نکه بله ام دیرو که نوبهارا خانیجی بخوینن که سیده چه دمیوی چه کریه اف رنگه دبیجت خانی اگر تو به ازعانی بفکره لکتیبا ثانی ده جلد اول دا جزء عاشر ده ورقا چاره دا صحیفه دست راستی ده سطر سالس دا کلمه ثانی بگیرد تو حرفا چاره او تاریخ جبو نو بهاره اف رنگه دبیجت خانی یعنی سیده خانی و هاد بشه اگر تو به ازعانی اگر تو قبول زانی الخواد کی بفکره لکتیبا ثانی تا هزار دو دا بنیره تماشی بکه یعنی کتاب اول کو هزار اوله کتاب ثانی کو هزار دو دیانه تا هزار دو دیان بنیره یک خلاص بیاده مکم کتنا هزار دو دیان جلد اول دا ده جلد اول دا یعنی صد اول جوی هزاره صد اول یعنی هزار ده صد اول دایه ها جزء عاشر یعنی ده پاشی جوی صده ده پاشی دوی صده کو سردستین هوی دانه یعنی هزار نهوید حساری هیه ده پاشی کو سردستین هوی دانه ورقا چاره سالا چاره جوی ده یعنی جوی ده جی سردستین هوی دان بی جوی ده جی سالا چاره یعنی نهوید چار یعنی هزار نهوید چار چی بو هزار نوتو چار بو هزار نوتو چار سالیو اوه ده سال هزار نوتو چاران دا نوبهار هاتیه نویساندن اما که کیجان مه او هج ندیاره او جی دیتوی دا کفشه ببه صحیفه دست راستی نهاد ده سالی دا 12 مه هیه
6 ملی راستی 6 ملی چپی حساب کیه سیده خانی. صحیفه دست راستی یعنی 6 مه اول. 6 مه اول کو کی جانن؟ کو محرم، صفر، ربيع الأول، ربيع الآخر، جماد الأولى، جماد الأخرى. اب هر 6 مه هانه صحیفه دست راستینه. بله صحیفه دست راستی کو 6 مه اول سال 4 سال 4 6 مه اول دا د سطر ثالث د سطر ثالث دا یعنی ماه سیا جوی 6 یعنی صحیفه دست راستی کو یعنی 6 مه اول جوی 6 مه جی ماه سیان جوی 6 ماه سیان کو ماه ربیع الاوله یکمین محرم صفر یسمی بی ربیع الاول یعنی ماه سیان جوی 6 مه کلمه ثانی یعنی ده نیوی جوی مه یعنی ماه ربیع الاول جی کو همجن 13 ده 20 دنوا دهان حتی 20 دا کلمه ثانی یعنی نیوی مه یعنی ده نیوی که همیشه دهان بگیره حتی 20 ده نیوی جوی مه حرفا 4 یعنی روژا 4 کچ خاصه یعنی روژا 4 جوی ده روژا 4 جوی ده کد بتا چخواست بتا 14 مه یعنی دیرو کاوی چاند بگلی اولا 12 ربیع الاول 1904 دا سیده خانی یه هجری یعنی لگور سالنامه هجریه نکو یه میلادیانی زاینه لگور هجریه وی دمه تاریخ نوبهاره او تاریخ جبون نوبهاره او تاریخ بله اصاب اوه که گله کیر گوتی هزار رحمه خدا لیوه گلی اولا هم گشن داویا نوبهار هزار جا شکرش خدا را به پرتوکک گلک هجایه گلک واتداره فرهنگه که هم مروحی را زمان ده به آن تایبتی کلیمان و هم جی شیرت سیدای خانی والله هجانه که به تیپ زیرین بینه نویساندن او قاس که شیرت خوشک جبونه هر کسی که فایده دار بو همش خدا را ام گشنه داویاوی و سیدای خانی کدو امکه که پر مزن دایه دوی ام قیمتایی بزنبن و ام بزنبن که هبونا گلان به هبونا زمانه وانه دوی ام بزنبن زمان دایی که جلو برگی و کراسی نتویانه زمان دایی که لاشو بدنا مرووانه لاشو بدنا معرفه دما که زمان مرو چو مروشی دمره زمان معرف نشان هبونا معرفه دما که زمان مرو چو و نشان هبونه مرو جتیچه یعنی لگور زمان زانا که ام بشن 7000 زمان هیا 3000 زمان وندا بونه جبر چه که خادیه وان لوان خادیتی نکرنه و دوی ام بزنامه که زمان امانت خدایه دوی ام زمانان حسب کن همه زمانان جی و اما کی جان زمان خدا امانت مکریه مرو برپرسیاره ویه که امج خدا زمان کردی امانت مکریه داره او ندستی مدابی خدا وی دایمه دوی ام لخوایتی بکن ام شرم نگین که ام هیم بن دوی ام پی ام بخوینن بنویسن پی با آخوین لاره ام لخوایتی نکن دوی وندا ببه ام رجا محشر چان جواب خدا بدن خدای تعالی مجون کسین کو راستیا حقی فهم کرنه و زانینه و خادیتی لزمان خواهد کن لچانده خواهد کن لباوریا خواهد کن و ریز و حرمت جه همه زمان راج همه چانده را نشان دادن خدا مجوان بگرینه مجری حق جدا نکه و ما بگرنه شوبدارین حقیقته شوبدارین دوز و دعوا رسول الله دوز و دعوا کسی راست و درست و امانت خدا بن گر که مسیح بنجی ما ببخشینن ما افقاسکاری خدای تعالی شاشیتین ما عفو بکه و ما ببخشینه برحمه خواه ما توان به هورا داخل جنت آخوا بکه او جنت که تجی نعمت انتدا
آمین و الحمد لله رب العالمین. جرح سیدای خانی را، جرح تمام سیدای مرا و جرح مرین مذهبان را. الفاتحه.